بار ایسوسی ایشن تونسہ کے انتخابات مکمل ہو گئے۔ سردار مظہر ظہور خان تنگوانی 124 ووٹ حاصل کر کے صدر منتخب ہو گئے، جبکہ ان کے مد مقابل امیدوار سردار جمال خان بزدار نے 98 ووٹ حاصل کیے۔ جنرل سیکرٹری سردار وسیم صادق خان ملغانی 114 ووٹ حاصل کر کے کامیاب ہو گئے۔ مد مقابل امیدوار علی شیر قیصرانی نے 109 ووٹ اور نائب صدر ملک غلام سرور بھٹہ 118 ووٹ لے کر کامیاب ہو گئے، جبکہ ملک شبیر ڈونر نے 98 ووٹ حاصل کیے۔ ایں شاندار کامیابی دے اتے میں سب کنے پہلے اللہ تبارک و تعالیٰ دی ذات دا شکر ادا کرینداں۔ اوں دے بعد میݙے والدین دیاں دعائیں اور میݙے دوستیں دیاں محبتاں میݙے کیتے شامل ہن۔ اللہ تعالیٰ نے ساکوں اے عظیم کامیابی عطا کیتی ہے۔ اے الیکشن ہک ایسوسی ایشن دا الیکشن ہا، ون ڈے میچ ہوندے۔ اڄ دے بعد اساں پوری بار دی خاطر کم کریسوں۔ کوئی اے تفرقہ نہ ہوسی کہ اے اوں گروپ دا ہے یا اوں گروپ دا ہے۔ خدا گواہ ہے، میݙا پچھلی پارٹی نال صرف ہک اختلاف ہا کہ نوجوان جونیئر وکلا کوں گروپ بندی تقسیم نہ کرو۔ زندہ باد۔ جیڑھا انہاں دا حق ہے، ہر چیز ملݨا چاہیے۔ زندہ باد۔ اساں اللہ دے حکم نال نوجوان دوستیں کوں اے چیمبر ݙیسوں اور انہیں کوئی تفریق نہ کریسوں کہ کیڑھا کیڑھے گروپ دا ہے۔ خالصتاً میرٹ دے اتے ݙیسوں۔ ݙوجھا، کجھ عرصے کنے سارے دوستیں دے احترام وچ فرق آندا پیا ہا۔ اساں اللہ دے حکم نال ایں سال وچ دوستیں دا احترام بحال کرویسوں۔ اور وکلا دے درمیان پل دا کردار ادا کریسوں۔ انشاءاللہ ایں سال سستا اور فوری انصاف ملسی۔ جتنا تھیسی اساں وکلا دی فلاح و بہبود دی خاطر کم کریسوں۔ زندہ باد۔ وما علینا الا البلاغ۔ میں اپݨے تمام دوستیں دا شکریہ ادا کرینداں کہ ایݙے ٹف مقابلے دے بعد انہیں میکوں کامیاب، اپݨے مظہر خان بھرا دے کٹھے آئے پئے، ملک اصغر لنگڑا صاحب دے کٹھے آئے پئے، اساں فہیم خان ظفر دے کٹھے آئے پئے، اساں امیر عبداللہ خان دے چیمبر دے طرفوں اساں تھئے منتخب۔ انشاءاللہ اللہ ساکوں اپݨے جیڑھے سارے قول و فعل ہن ایندے تے عمل کرݨ انصاف ہوسی۔ اور اساں صدر صاحب دی سرپرستی وچ انشاءاللہ انصاف دی کوشش کریسوں، چیمبر لیس بھراویں کوں چیمبر ݙیسوں۔ اور اوندے بعد اے کہ کہیں وکیل دی یا کہیں موکل دی، منشی دی بے عزتی نہ تھیسی، اے ظلم زیادتی نہ تھیسی۔ تاں اڄ دا سارا دوستانہ میچ، جیندے وچ ہار جیت نہیں ہوندی رہندی، ہر سال واسطے ہک نمائندہ چݨیا ویندے، جیڑھا الیکشن دی جیت اور ہار دے بعد او پورے سال واسطے پوری بار دا نمائندہ ہوندے۔ ایں سال 3 سالاں دے بعد اساݙے گروپ کوں اللہ پاک نے فتح ݙتی ہے۔ سردار مظہر ظہور خان صدر اور غلام سرور خان بھٹہ صاحب نائب صدر، وسیم صادق صاحب جنرل سیکرٹری منتخب تھئن۔ انشاءاللہ اللہ پاک اساݙے نمائندگان کوں توفیق ݙیسی کہ اور بار اور بینچ دے درمیان جیڑھا خلیج ہے اوکوں دور کریسن، کالے کوٹ دی ڈگنیٹی دے واسطے کم کریسن۔ نوجوان وکلا دے چیمبر لیس جتنے دوست ہن انہاں دا چیمبر دا مسئلہ پریارٹی بیس تے حل کریسوں۔ اور میں انشاءاللہ امید کرینداں کہ آوݨ والی باڈی پچھلیاں تلخیاں کوں ختم کر کے ہک نویں مہم دے نال نوجوان وکلا دے مسائل دے حل واسطے سٹرگل کریسی۔ وما علینا الا البلاغ المبین۔ میں ایندے بعد نو منتخب صدر بار کولوں ریکویسٹ کریساں کہ او اپݨے کلمات دا